اے کہانی بلوچستان ءِ ضلع پنجگور ءَ چہ سیادی داروکیں یک باہمت نوجوانے گیں۔ نیمگ ءَ پنجگور ءَ روزگار ءِ مواقع نہ بوگ ءِ برابریں، دومی نیمگ ءَ سرحد ءِ بندش، بلے بلوچستان ءِ دگہ باصلاحیت نوجوانانی وڑا حسیب بلوچ بھی روزگار ءِ واستہ کراچی ءَ رک کتہ۔ منی نام حسیب بلوچ ہے، ما پنجگور ءَ تعلق دار اور ما نشتگیں ہم کراچی ءَ۔ وانتا الحمدللہ ما انٹر کتا۔ دیما وانگ ءِ سر ما باز کوشش کرتا، مئے حالات سسٹم نوں آ وڑ نہ بوتگ۔ باقی ایش کہ ہرچی کہ ہمے وسا بوتا ما وانتا۔ اودے حالاتانی وجہ مطلب اودا کاروبار سسٹم ءِ وڑیں نیست کہ ما اودا محنت دے۔ نوں اتکگ ہمدا کراچی ءَ وتی لاپ ءِ شوہاز ءَ کنگ ءَ۔ پنجگور ءَ صحیح ہے، بلے پنجگور ءَ اودا دارومدار گوں بارڈر ہیں۔ اگر بارڈر اودا پچ بہ بی، عوام ءِ کرا پیسہ بی گڑا عوام خرچہ کنت۔ باقی ایش کہ پنجگور بھی صحیح ہے، بلے اودا مئے واسطہ جو مطلب آ وڑیں روزگار سسٹم وغیرہ ہے۔ نوکری ءَ ما تقریباً پنچ شش پوسٹ اپلائی کرتا، تنی نہ بوتا۔ انشاءاللہ کوشش کناں، دے اللہ پاک انچیں روزگار گورنمنٹ ءِ طرف مارا بیسی، ہمے واسطہ باز بہتر ہیں۔ مئے حکومت ءَ چہ ہمے مطالبہ ہیں کہ ہمے جو نوجوان بے روزگار ہمے بارڈر ءَ پچ بکن کہ ہمے نوجوان زیادہ کاروبار ءِ توکا وتی ٹائم ءَ بدیاں۔ سرکار ءَ چہ ہمے ریکویسٹ ہے ہمے کہ بارڈر ءَ پچ بکن۔ اودا نہ کمپنی ہے، نہ کوئی فیکٹری است ہے، کوئی چیز نہیں ہے بغیر بارڈر ءَ۔ بارڈر کہ پچ بی گڑا اودا درا عوام خوشحال بی۔ وسائل ءِ کمی، بارڈر ءِ سرا سرکاری بندش ءِ سبب ءَ بے روزگاری بلوچستان ءِ باصلاحیت نوجوان ءَ در بدر کتا۔ ایوکا حسیب بلوچ ءِ کہانی نہ ایں، بلکہ پورا بلوچستان ءِ نوجوانانی کہانی ایں۔ کیمرہ مین شعیب بلوچ ءِ ہمراہی ءَ حیات بلوچ، وش نیوز، کراچی۔